Bom, you can see Hey, my screen editor. now. Hey, Rafa. Okay, today we will start with the or we complete the diseases of the traumatic diseases of the larynx with this subject, اللي هو inhaled foreign body or foreign body inhalation. Of course, we are concerned with the foreign bodies above in the larynx and above. The lower respiratory tract is not our subject. In the foreign body below respiratory tract, تاخذوا له من thoracic surgery. Now, most foreign bodies entering through the mouth or nose are either held up in the upper part of the cervical esophagus, أما تروح للإسوفيغس أو تروح لل اللارينكس وعن طريق اللارينكس إذا عبرت اللارينكس راح توصل لنا للبرونكاي. But sharp objects such as pins, glasses, and may be impacted in the laryngeal inlet, in the vestibule of the larynx, or in between the vocal cords, or in the subglottic area. Then, and sometimes a large foreign body like bolus of food may be fatal. That's how it in the complete obstruction the inlet of the larynx, it will be fatal. Like the patient suffocate, and in this case, clinically, the patient have either dyspnea or stridor, which may be urgent. Repeated coughing, so irritant cough, because this area is very sensitive, laryngeal inlet and the hypopharynx. And also we have hoarseness of voice. The voice هم راح يختلف عندنا. Now, what is the treatment? First maneuver here, هاي كلش مهمة في هاملخ maneuver. You have to learn about it. شوفون هنا أنا a fist, right hand or dominant hand, like a fist below the ziphus sternum, and the other hand, the left, تكون above this one, and you stay behind the patient, and with a rapid thrust on this area, you will inject the air from the lung to the bronchi and to the larynx. Sometimes this is very important and life-saving to the to those patients. هذا يصير عندنا طبعا مش وقت من تقاعد بمطعم وفجأة واحد قام وسفوكيشن قطع النفس مالته. أول شيء تفكرون به هو الفرن بدي هذا بالأكل طب الفرن بدي الفرن بدي أو فود على اللارنجيال انلت. This is a life-saving procedure. Okay, it is very important for emergency situation. A second, the foreign body, يعني it is not urgent. Hygiene the patient, نسوي العملية نسميها direct laryngoscope, and we remove this foreign body under direct vision. Finally, tracheostomy may be needed or cricothyroidotomy. إذا ما قدرنا هاي الهملخ منوفر ما فادت, لازم نفتح له cricothyroidotomy. زين and prepare him for a tracheostomy to save the life of the patient. طبعا of course these are all accompanied by antibiotics to prevent secondary infection. كل الفورم بديز تسوي secondary bacterial infection. Now we turn to another subject, اللي هو chronic laryngitis. Now this is the most common type, اللي هو chronic non-specific laryngitis. The faulty use of voice. This is the first and most common cause for this type of inflammation. دائما excessive use of voice or excessive force is the important factors. ولا دائما اللي يصير عندهم overstraining يعطي يصيح على طول يعطي مجال الصوت أكثر من طاقته. راح يصير عنده هاي المشكله يصير صوتهم خشن. اذا تتذكرون اكو قسم من الممثلين كانت اصواتهم هيك يعني من الممثلين يعني مصريين اكثر شيء هيك يحكي لانه هذا يظل يستعمل صوته باكثر من طاقته. هو لازم الممثل المغني يطلع صوت عالي وواضح حتى
يعني حتى يمارس هذا عمله بصورة صحيحة. فالتيتشرز أيضا عندهم هاي المشكلة، الهاوس وايفز هذول اللي عندها أطفال هواي وصيح أيضا يصير عندها هاي المشاكل. الأذر إتيولوجيز إتيولوجيكال فاكتورز هي إنفكشن فت باد أورال هايجين، إنفكشن بالتيث، إنفكشن بالتونسلز، بالساينسز especially هاي دائما اكو عندنا دريبنج اوف ميوكوبيرولنت ديسشارج تو ذا لور ريسبيراتوري تراكت تو ذا لارينكس اند اكسسيف هاوكينج اور كافينج. الهاوكينج طبعا دول اللي يبيعون بالشارع يظل يصيح على البضاعة مالته، واكسسيف كافينج دول اللي خاصة كبار السن يطلع الصبح يظل يقحقح هوايه حتى ينظف صدره وينظف هاي كليرنج ذا كلور ذا سكريشن فروم ذا ثروت. هاي تصير عندهم الحاله ايضا. اند اكسسيف الكحول اند اور توباكو بوث اوف ذيم ار ريتن تو ذا ميوكوس ممبرين. اند فاينالي داست اور ريتنت فيومز تراب، منطقه متربه يشتغلوا مكان بيه كله تراب او مواد كيميائي، هاي الأبخرة مع المواد الكيميائية كلها ممكن تسوي لنا الكرونيك لارنجايتس. باثولوجيكلي نشوف الفوكال كوردز سايد تشوفوا قدامكم هايبريميك هايبريميا اون ذا فوكال كورد. شوفوا الاركيتكتشر اذا تذكرون احنا الترو فوكال كورد تكون وايتش ان كلر تختلف عن الميوكوس ممبرين. هسه هاي شلون صايره ريد كونجستد هايبريميك. اوديماتس ايضا شوية أودمها أيضا شوفون هنا touching each other to the two vocal cords with excessive facet secretion. شوفوا secretion هنا، شوفوا the patches of secretion all over the laryngeal قلت. Okay. Clinically the patient يصير عنده hoarseness of voice هو المين symptom، هذا قلنا عليه الصوت الخشن. And في البداية يصير intermittent يعني مرات يصير زين مرات يرجع طبيعي. Then becomes less marked after the use of voice. الكف أيضا واحدة من الكلينيكال فيتشر of this disease اللي تكون dry irritating with constant housing and clearing of the throat. السورنس in the throat يحس ما مرتاح يعني مو ألم ألم بس يحس أكو فد شيء هنا مو طبيعي، أكو عندي احتقان، يجي المريض يشكي دائما أكو فد شيء واقف هنا احتقان عندي شيء. بالإكزامينيشن نشوف هاي البيكتشر بالفوكال كوردز. Now on examination we see this hyperemia on the vocal cords and the vocal cords are injected with dull pink with secretion all over the inlet of the larynx. Hypertrophic changes راح يصير thickening بال sinuses of the vocal cords, tissues of the vocal cords. يصير thick the vocal cord. نتيجة repeated هذه inflammation يصير thick. والventricular band أيضا the false vocal cord أيضا يصير بيها hypertrophy ويصير thick. And also the arytenoids becomes hypertrophied. Soft tissue will be mucosa over the arytenoids will be hypertrophied and thick. Odomatous changes. The vocal cords are swollen, مثل ما قلنا pale, and sometimes touching each other in the midline anteriorly. And all these types, the vocal cords are affected bilaterally and symmetrically. دائما نشوف هذا the chronic laryngitis, bilateral and symmetrical is affected vocal cords. The treatment هنا شو نسوي؟ أهم واحد بين هو the voice rest. طبعا معنى كلمة the voice rest مو ما يحكي يعني. On complete stopping of the speech. إنما يحكي الكمية قليل، يحكي قليل ويحكي يحاول يحكي بصوت واضح. دائما instructions تعطوها للبيشنت اللي هو من يحاول يحكي بصوت واضح راح يستعمل vocal cords بصورة صحيحة، راح يسويها closure along all its length. فبهاي الطريقة راح يحصل على فويس صحيح وبنفس الوقت يقلل الاضرار اللي يصير بالفوكال كورز نتيجه الاوفر يوز اوف فويس اور ساوند. السبيتش ثيرابي هنا السبيتش ثيرابي مهمته انه يعلم المريض يتكلم بصوره صحيحه، يخرج الحروف بصوره صحيحه.
حتى ما يعطي نفسه مجال يستعملها بأكثر من طاقته. كل حرف تنطقه بهاي الطريقة، أنت هاي طاقتك الصوتية تنطق الحرف بهاي الطريقة، وحتى ما يصير عندنا repeated trauma and infections and different types of lesions on the vocal cords. طبعا مثل ما قلنا هنا دائما accompanied by secondary bacterial infection. و eliminating of the irritating factor، هاي اللي حكينا عليها ال dust, the smoking and etc. الميوكوليتكس هنا شنو دورها؟ هاي thick secretions اللي شفناها على vocal cords حتى تروح تختفي لازم تصير moist شوية وتتحرك. It can be cleared easily by the mucous membrane. Finally, direct laryngoscopy. إذا ما فادت هاي كل هاي المانوفرز راح نسوي العملية. العملية شو نسوي بها؟ stripping of the vocal cords in resistant cases. Stripping معناتها نفتح ال vocal cord على طول. Sorry. نفتح ال vocal cord على طول. هذا الستريبنج من نفتح فتحه حتى نقلل الاودما زين ويقلل الافكت اوف ذس ديزيز اون ذا فوكال كوردز. ذس از ذا وات از مينينج ميد باي ستريبنج اوف ذا فوكال كوردز. اوكي ناو انذر ليجن ان ذا فوكال كورد از فيري امبورتنت. ات از الايف. It is a life-saving. You should learn or can distinguish this lesion easily. اللي هو الهايبركراتوسيس أو اللوكوبليكيا. كلكم سامعين بيها باللوكوبليكيا. نشوفه نورمالي قسم من أكثر مكان نشوفه هو الأورال كافيتي الحقيقة. بس ممكن يصير بالفوكال كورس. It is a localized form of epithelial hyperplasia with raised white patches on the vocal cords. صير white patch بال vocal cords. طبعا it occurs more in men associated with the chronic inflammation of the larynx. مثل ما حكينا هسه على ال chronic laryngitis. ال clinically ill patient at the hoarseness of gradual onset. تشوفون history عدة طويل شوي شوي يقول صوت قام يتغير ويتصير هاي البحة بي. ونشوف بالإكزامينيشن أما بالميرر أو بالإندوسكوب نشوف white raised patches on one or both of the vocal cords. ممكن تصير هيك واحد أو بالاثنين. الفكرة هنا إنه الموبيليتي is not affected، يعني يتحرك الفوكال كورد بصورة طبيعية. This condition طبعا is a precancerous condition. اللوكوبليكي it would draw the attention of the patient to this disease. تقول له هذه ممكن يصير عندك بعدين مرض مو زين حتى يلتزم بالعلاجات اللي راح نسويها. التريتمنت طبعا نخلص من السبتيك فوساي in the mouth or throat او ايضا بالساينسز ونسوي بايوبسي نشيل هاي الباتش او الوايتش ليجن and to examination for detecting early malignancy. This is very important. It gives a massive impact on the prognosis for the patient. إذا طلع بعد عدة carcinoma in situ داخل هاي leukoplakia and you remove it with the with this operation, you might change the life of this patient. Now, a stripping of the vocal cords can be done 6 years. أو by direct laryngoscope. أيضا ممكن نسوي stripping إذا كان أيضا chronic laryngitis. During this procedure نسوي stripping مثل ما حكينا عليه هسه. And in extensive diseases we might remove the affected cord. And the patient طبعا if there is a carcinoma in this patch we have to send the patient for radiotherapy. طبعا الراديوثيرابي هنا very effective باللارينكس. الحد stage 2 ممكن يتعالج فقط بالراديوثيرابي. فهاي اللي تشوفوها الوايت باتش هنا بعد عده وايت باتشز صغيره هذا very important. هذه هي اللوكوبليكي بدايه تغير
الميوكوس ممبرين توورد ذا وايتش كلر. الحقيقه هاي الهايبركيراتوزيس هو يعطينا هذا الكلر. كل ما تكون اللايرز مال الميوكوس ممبرين ليس ذان او توورد ذا نورمال لايرز، شلون السكن مال لايرز عندنا 6 لايرز، تكون ترانسلوسنت، يعني تشوف البلد فيزلز، تشوف السوفت تشو الجواها. بس من تصير هايبر كروتوسيس راح يصير لوت اوف لايرز راح تنضاف. هذا نتيجه هذا الاضافه مال هاي اللايرز. ايش راح يصير عندنا؟ تصير مو ترانسلوسنت، تتحول الكلر مالتها الى وايتش. And this is what is called the leukoplakia. Now infection, even specific infection, can also affect the lungs, especially those affecting the throat above or the lower respiratory tract below. مثلا TB, syphilis, most common هو TB of these. طبعا mycosis, fungal infection of the larynx, أيضا يصير بال debilitated patients. And finally this rare disease اللي هي Wegener's granuloma, اللي هي non healing granuloma. نشوف granuloma و non healing و rapid deterioration، ونشوف عدة أيضا نسوي له chest x-ray راح نشوف عدة lesion بال chest. These are the features of this disease. Another disease of the laryngeal framework هو الperichondritis، هنا بالcartilages of the larynx يصير عندنا ممكن perichondritis. The inflammation of the perichondrium covering the laryngeal cartilages. Etiology هذا شو كتير يصير عندنا؟ نتيجة inflammatory causes مثلا TB أو السيفليس. لأن الكرونيك inflammatory disease ممكن تسوي لنا البريكوندرايتس بالكارتليج، أو نتيجة تروما مثلا الكات ثروت، دول اللي يتعرض الدمج أو تروما بآلة حادة يسموها كات ثروت، شلون واحد يذبح واحد مثلا، أو يصير كات ووند بال يعني horizontally in the neck. And sometimes foreign bodies أيضا ممكن تسوي لنا هذا الانفلاميشن. The third important cause هو neoplasia especially malignant and especially the carcinomas. هذا من توصل تعبر اللارنج، توصل للفريم ورك اوف ذا لارنج للكارتلجز، راح يسوي لنا بيها دمج ويسوي لنا ايضا بريكوندرايتس بالاضافه للنكروسس. طبعا الراديوثيرابي ايضا ممكن يسوي لنا هذا البريكوندرايتس during treatment of laryngeal tumors. مثلا احنا معظم اللارنجيال تيومرز نعطيهم راديوثيرابي بالفيرس كل الستيجز تقريبا، اما برايمرلي او بوست اوبراتيفلي. فهذا الراديوثيرابي one of the important causes for inflammation of the perichondrium. الباثولوجي هنا شو يصير عندنا؟ perichondrium becomes infected and start to separate from the cartilage. هي هاي المشكلة هنا، نفس اللي حكينا عنه بالنسبة للنوز. بالنسبة للإير، the cartilage is devoid of blood supply and it takes its blood supply from the perichondrium. بالinflammation أو infection شو راح يصير بي؟ it will separate from the cartilage accompanied by exudation leading to subperichondrial abscesses. راح يصير جوا abscesses أيضا، راح تنفصل بعد أكثر، ونتيجة هذا الانفصال راح يصير عندنا necrosis of the cartilage. And resolution if occur it will lead to deformity and stenosis. مثل ما قلنا بالإير يصير عندنا بيها fibrosis ويصير cauliflower. هنا أيضا من يصير healing راح يصير عندنا هذا الدامج أو deformity of the cartilage. Clinically the patient هنا شو يصير عندنا؟ it may be sudden or insidious onset. ممكن تجي sudden أو insidious. The patient عنده malaise, fever, rigor, بالacute forms of perichondritis. ويصير عندنا هاي this is very important local pain and tenderness. You just palpate the thyroid cartilage, the patient feels pain and tenderness. Enlargement of the laryngeal contour. شوف شكله مو طبيعي، مو هاي Adam's apple. صاير بيها enlargement anteriorly ولaterally. And the swelling of the neck. The neck is also swollen. طبعا البيشنت عنده كف، عنده هورسنس، عنده ديسفيجيا دائما اللارينكس افكتنج سوالوينج ميكانيزم. اذا كان عنده بي بين
وهاي الحركة دائما يصعد وينزل هو ويا السولوينج، فيصير عنده بين ديسفيجيا ودينيفيجيا. And sometimes dyspnea is associated with this condition. التريتمنت هنا شو يسوي؟ هنا لا ابسوليوت ريست بوث جنرال اند لوكال بالاكيوت فيز. الجنرال طبعا الريست معروف، بس اللوكال هو شنو؟ ما يحكي، لازم ما يحرك الفوكال كورز، ما يتعب نفسه. وهافي طبعا سيستميك انتي بايوتكس تو كفر اول ذا مايكرو اورجانيزمز اللي هي معظمها تصير جرام نيجاتيف هنا. اند تراكيوستومي اذا صار عنده ابر اير واي اوبستراكشن سوي له تراكيوستومي. الفاينالي اذا صار عنده ابسس وي هاف تو درين ذا ابسس اند نيكروتيك كارتليج شود بي ريموفد. اذا شفنا كارتليج نيكروتيك لازم نشيله مثل البون نفس الطريقه. Finally, if the patient is resistant to these treatments, we have to remove the whole larynx by laryngectomy. هذه one of the rare indications الحقيقة of total laryngectomy هو البريكوندرايتس. When there is marked necrosis occurred, especially following radiotherapy. تقول يا جماعة الراديوثيرابي يصير بيهم هاي الحالة. ويحتاجون total laryngectomy after radiotherapy. Now, we move to the another subject, important subject, هو the tumors of the larynx. حقيقة, more than 95% of the tumors of the larynx are squamous cell carcinoma. وال 5% الباقي كلها هي كل ال benign وال malignant tumors الباقي. It is considered as squamous cell carcinoma until proved otherwise. Any mass أو ulceration نشوفه it is considered as squamous cell carcinoma until proved otherwise. benign tumors مثل ايش؟ طبعا very rare تشوف benign tumor باللارنج. تكون more common بالadults and it consists like but angulated in the region of the anterior commissure and half of the vocal cords. the treatment طبعا endoscopic removal and sent for biopsy. اذا multiple هذه سنجل بابلوما هاي تصير بالادلت. اذا مالتيبل بابلوما هاي تصير بالتشيلدرن والانفنتس. ان انفولفينج ذا فوكال كوردز ذا فنتريكولار باندز اند مي اكستند ايفن تو ذا ابيجلوتس اند تراكي اند برونكاي. هذا طبعا السبب مالتها معروف هو الفيروس هيومن بابلوما فيروس. والتريتمنت مات ريبيتد طبعا اندوسكوبيك ريموفال باي سي او 2 ليزر. كل ما نقلل الدمج كل ما كل ما يعني تقل الاضرار اللي تصير باللارنكس نفسه. فاندوسكوبيك ريموفال تو سكيور ان اير واي هي مو فكره تشيلون كل الليجنز بالمالتيبل بابلوما، بس وي هاف تو سكيور ان اير واي يعني كواليتي اوف لايف فور ذا بيشنت. هذه بالنسبة للإبثيليال تيومرز. الكونكتيف تيشو البناين تيومرز لايك فايبروما this is are very rare طبعا. فايبروما of the vocal cords, كوندروما انجيوما or لايبوما these are very rare lesions. now المالignant tumors of the vocal out larynx طبعا مثل ما قلنا عندنا different types of malignancies ممكن نشوفها باللارنكس، but the most common one هو squamous cell carcinoma. other tumors are extremely rare, very rare in this area. شوف اي ماس نشوفها هنا we should think of squamous cell carcinoma. tumor can be classified according to the site. طبعا احنا نتعامل ويا اللارنكس دائما according to this classification اللي هو supraglottic glottic وانفراغلوتيك. زين السوبراغلوتيك كارسينوما شو يصير عندنا؟ بالفيستيبيول اوف ذا لارنج يعني من الفولز فوكال كورد تو ذا تيب اوف ذا ابيجلوتس. اند ذوز تيومرز ارايزنج اون ذا فنتريكولار باند اتسيلف ات از يوجوالي فنتريكول او ساكيول. هذا نفسه الطي اللي تصير من الفولس فوكال كورد وتصعد اللي فوق وتصير فيلت وذ مثل ما تتذكرون حكيناها بالاناتومي فيلت وذ ميوكاس جلاند سكريتنج ميوكاس تورد ذا ترو فوكال كورد. هذه كلها تابعه للسوبراجلوتيك اري.
كلينيكلي هنا الريبريزنتيشن از فيري امبورتنت. اذا ما سعدنا بالسوبراجلوتيك اريا شو يصير عند البيشنت؟ هورسنس maybe late, هاي مو بالبدايه بس يصير ديسكومفورت ذا لارنكس از ايرلي, يحس مو فشيء مو طبيعي. او متاستاسيس تو ذا ابر, طبعا هنا ايرلي متاستاسيس يصير بالسوبراجلوتيك اريا تو ذا ابر ديب سيرفايكال ليمف نودز. يجي يعني نيك ماس البيشنت ما يشكي من الحنجره, يشكي من النك, عنده نك ماس because of this rich lymphatic drainage of this area اللي هي supraglottic area. فمرات البرزنتيشن يجي خاصة إذا aggressive tumor بس إن البرزنتيشن يجي عنده شنو نيك ماس. الglottic area اللي هي the area of the true vocal cords, the true vocal cords ذا ليجين إيه هنا تشوفون هسه هاي extensive leukoplakia تقريبا كل ال vocal cord is involved. الرايت او الرايت فوكال كورد العفو, وبعد بيها ايضا باتشز اوف سكويمس سيل كارسينوما. الكارسينوما طبعا بالفوكال كورد از فيري امبورتنت بيكوز ات از كيورابل. كيورابل ليش؟ لانه عندنا مثل ما قلنا الليمفاتكس هنا نتق سكانتي ما موجوده في السبريد يكون فيري فيري رير, والبلاد فيزلز ايضا قليله جدا. فممكن simple procedure just to remove the lesion at a surrounding area of normal tissue. We just clear this area for the patient and the patient return to normal. The commonest form هي the squamous cell carcinoma. هي the most common site هو the free edge of the flat upper surface. يعني هذه the free edge بالفلات أبر سيرفيس هنا تبدي إدنا الكارسينوماز. فلات أبر سيرفيس of the cord and its central portion أو الأنتيريور هاف, دائما بالسنتر أو بالأنتيريور هاف. ال direct spread of glottic carcinoma is forward to the anterior commissure. هذا هو المنطقة اللي مو زينة من يوصل التيومر اللي هنا الأنتيريور commissure اللي هو نقطة التقاء الـ two vocal cords anteriorly where the two vocal cords meet anteriorly on the posterior surface of the thyroid cartilage. Okay, and backward to the vocal process and from the anterior commissure هنا يصير يصير عندنا دائما lesions بالميدلاين تكون poor prognosis easily spread to other to the lymph nodes and other structures. يعني يروح عبر الميدلاين to the anterior end of the opposite cord and upwards to the pre-epiglottic space. طبعا هنا تعرفون الميدلاين هو ال worst area بالنك for spread or lymphatics, while downround spread occur into the subglottic space. أيضا subglottic area we have a bad prognosis. The worst prognosis هو بالsubglottic area, بعدين بالsupraglottic, بعدين بالglottic. زين البيست وان بالبروجنوسيس هو الجلوتيك اريا. اون ذا سيم سايد اند ريتش ذا تراكيا, ممكن ينزل للتراكيا يوصل. الليمفاتيك سبريد اوفر تو ذا مثل ما قلنا فيري ليتل اماونت اوف ليمفاتيكس. الايرلي جروث از ليميتد تو ذا كورس, يعني التيومر يكون بس بالفوكال ترو فوكال كورس. ذاتس واي فور ريموف ات توتالي وذ ا سيفتي مارجن البيشنت از كيورد. And the early growth is limited to the cord and do not show lymphatic metastasis in more than 4% of the cases. ما بي أي lymphatic spread. Okay. Clinically, the patient هنا من بالvocal cords لازم يصير عندنا horses. ودائما عمره طبعا بالخمسينات أو بالستينات smoker. زين. يصير عنده the hoarseness gradual. gradual increase اللي هي the earliest symptom and the only sign until stridor occurs from the increased size of the growth. Stridor طبعا بال late stages من يصير the tumor very big and closing the laryngeal inlet. أما هو نفس ال growth أو نتيجة الأودم اللي يسويه. Nodular أو generalized swelling of the cords may be seen on indirect laryngoscopy. بنسوي العملية ندخل بالdirect laryngoscope
أو نشوف هذه الماس، أو نشوف ألسر، أو بابيلي فرس جروث. كل هاي الليجز ممكن تجي على شكل سكويما سيل كارسينوما. الستيج 3 ايش راح يصير بيها؟ تفرق عن ستيج 1 اند 2 هو الفيكسيشن اوف ذا فوكال كورد. من يبدي واحد من الفوكال كوردز افكتد اند ات داز نوت موف during phonation، معناتها صار infiltration of the cord by the tumor. أما المسلز أو النيرفز أو both of them أو نفس الستركتشر of the vocal cord is involved. طبعا البيشنت راح يصير عنده دسنية ودسفيجية، مثل ما قلنا أي ليجن باللارنكس will affect swallowing. والدسنية أيضا نتيجة الافكشن اوف ذا بريذنج. دسنية المصطلح نستعمله للور ريسبيراتوري تراكت. احنا بالابر ريسبيراتوري تراكت من السي 6 ليفل اند اباف عندنا السترايدر اللي هو الحد الترو فوكال كوردز، وعندنا اباف ذا فوكال كوردز يصير عندنا ستارتر الشخير اللي كلكم تعرفوه زين. بينما باللور ريسبيراتوري تراكت عندنا اللي يصير affected when the airways are affected نسميها dyspnea، مثل ما تشوفون بالأسمة وغير الديزيز هذه اللي affecting the lower respiratory tract. المتاستاسيس to the lymph nodes of the neck as a hard painless mass، هذه very important. من نشوفون lymph nodes بالنك دائما نشوفوا البالبيشن، نشوفوا الكونسيستنسي مالتها وشوفوا التندرنس. إذا تكون soft, rubbery, painful هذه good prognosis. هاي inflammatory معناتها، يعني mostly it is inflammatory. بس من تشوفونها hard مثل واحد يتزمله في حجارة عبالك زين، و painless هي هاي اللي تخوف، اللي هي دائما تصير with the squamous cell carcinoma. بس إذا شفناها rubbery هنا نفكر بالlymphomas. أوكي هذه special clinical hints for examination of the lymph nodes الحقيقة. Now the final area هي subglottic area. طبعا there is a lot of debate about this area. فعلا اكو tumors تبدي بالsubglottic area وبعدين تصعد للglottic او supraglottic area، لو هي اصلا بادية بذن الareas ونزلت على subglottic area. يعني اكو primary subglottic carcinoma. There is a debate in the عندي بوكس، بس احنا ناخذها كشيء مسلم انه عندنا سابجلوتيك كارسينوما. دائما احنا من نفحص نشوفه اكستندد صاير ترانزجلوتيك. ترانزجلوتيك شنو يعني؟ يعبر تو او ثري ارياز اوف ذا لارنكس التيومر انفولفينج ذيس تو او ثري ارياز. الدايركت سبريت اوف ذا سابجلوتيك كارسينوما ابورد يروح للفوكال كورد أو downward tracheal أو circumferential separate to the neck. طبعاً it is the worst prognosis along these two, three areas. هو subglottic area. lymphatic separate يروح لل lower deep cervical lymph node. And the pre-tracheal شوف هنا ال midline lymph nodes are affected. pre-tracheal and mediastinal lymph nodes اللي هي very poor prognosis. كلينيكلي البيشنت شو يصير عنده؟ طبعا البرزنتيشن تكون ليت لانه هيدن اريا هاي، لازم التيومر يوصل لارج سايز حتى يصير عنده سمتوم المريض، مو مثل الفوكال كورد. الفوكال كورد بس يصير عندنا سمول ليجن، خاصه هاي الفري ايج اوف ذا فوكال كورد، راسا يصير عنده هورسنس فيجي يراجع. ما طول اكو فشي تغير عند المريض يجي يراجع، بس اذا ما عنده سمتومز ما يراجع المريض. فإلا أن يصير closure of this أو invasion of the glottic area فيصير عنده hoarseness زين، أو one of the vocal cords are affected and becomes immobile أيضا يصير عنده hoarseness ويجي يراجع يشوف صوته صار ضعيف وبيبحى زين. أما involvement of the recurrent laryngeal nerve أو the muscles of the vocal cords. Finally قلنا إذا صار complete obstruction راح يصير عنده strider، يجي المريض عنده strider. طبعا strider هنا very important hint لكم عليه كلكم انتم وياي محمد. الو
اي دكتور وياك؟ السترايدر بابا لا انقسم. مو استاذ وياك. اوكي، جاست لسن. السترايدر اذا كان انسبيراتوري فقط، واذا كان باي فيزيك يعني انسبيراتوري واكسبيراتوري، واذا كان عندنا بس اكسبيراتوري. شنو الفرق بيناتهم؟ الانسبيراتوري يصير بال ليجنز ابوف ذا فوكال كوردز، ابوف ذا ترو فوكال كوردز، يصير بس عند ديورنج انسبيريشن، بالاكسبيريشن ما بيشي. الفوكال كوردز والسبجلوتيك اريا اذا صار بها الليجن راح يصير باي فيزيك، يعني السترايدر بال الانهاليشن وبال بالانسبيريشن وبالاكسبيريشن. بينما اذا صار عندنا الليجن بلو ذيس اريا راح يصير عندنا اكسبيراتوري سترايدر او ديسنيه، اللي يصير عندكم بالاسم لا تذكرون دائما يقولون اكسبيراتوري. اوكي، فالناروينج حسب الاريا، من يصير above the vocal cords يصير عندنا انسبيراتوري، vocal cord والسبجلوتيك اريا تصير باي فيزيك بالانسبيريشن وبالاكسبيريشن. وجوا الليفل اوف ذا يعني جوا الليفل اوف ذا لارينكس راح يصير عندنا جاست اكسبيراتوري ديورينج اكسبيريشن. الدايجنوزز هنا طبعا اندوسكوبي وبايوبسي اوف ذا تيومر، السي تي والام ار اي نشوف طبعا السبريد اوف ذا انفكشن. طبعا الموست امبورتنت بالنك هو السي تي، الام ار اي نشوف السبريد to other areas like brain مثلا. زين، اذا اردنا نعرف صار ديفكت بالبون بالسي تي شفناه، نسوي ام ار اي حتى نشوف السبريت بالانتراكرينيال كافيتي. التريتمنت هنا طبعا بالايرلي ستيجز راديو ثيرابي، بالليت ستيجز سيرجري، وبعدين سيرجري طبعا توتال لارنجكتومي ويرموف ذا هول لارنكس with or without neck dissection حسب ال level of lymph nodes separate. يعني نسوي neck dissection لو لا، إذا كانت N0 ما نسوي neck dissection بس نطي post operative radiotherapy to the larynx, to the laryngeal area and to the neck. بس إذا stage 1 or 2 or 3 stage 1 or 2 لازم ياخذ نسوي neck dissection وبعدين هم نطي radiotherapy. Now, any questions? If you don't have questions, we will end this lecture and we will see you next week. Please, طبعا اريدكم تقرون المحاضرات لانه